صلواتك عليه وعلى مليهم وحافظهم يا رب محمد وعلى محمد صلى على محمد وعلى محمد يا يا صلوات پڑھو بیماران دی شفا یا بی واسطے بلان صلوات پڑھو امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اوچی صلوات پڑھو لالا محمد مار نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹرایا ہنجو آیا امام زمانہ پڑی بارگاہ وچ منظور فرماوے بانیان مجلس دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر تمام ذاکران دی پڑھائی محکیر دی ڈیٹی شام دی مسافرہ سین منظور فرماوے نیڑے مومن بے اولادین اللہ ذکر دا صدقہ جولی آباد کر چھیڑے مومن کو تکلیف اللہ شفا دیوان چتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے کوئی وارثاں لا یا کوئی بے وارثاں خصوصاً اج دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گھنے انہاں دے جو بزرگ لوائکین چلے گئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لوائکین چلے گئے اللہ درجات بلند فرما ساری لکھان دی کا دعا سارے وارث دجل ظہور فرما اکھیاں کو زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمن آنکھے نظارے نام لے وائن سارے صلوات پڑھو اے جیڑا مجمع ہے پتہ نہیں کوئی چپ دا روزہ رکھ کے آندے ہوئے بانی جو ادھا گھنٹہ ٹائم دیتے ہیں میڈا روح آدھے سر اڈاہ منٹ پڑا سنوے منٹ شاہ اے ہیویں بولے سن میں کمزور جیاں بندہ دو گھنٹے اتھا جبل آیا ہیویں میں انہیں نگوا کھاں گوڑی یا کھانڈ جو تو میں کو کوئی دیں دا پائے خوش قسمت ہو انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے کیونکہ نبیان دے مشکل کشاد نام علی بادشاہ میرے وطن علیہ واسطے سیر وہ حکم میں منو سوچو نہیں سوچیں دا حکم جڑا سمجھے چاندہ ہوئے انہ دے گھر دے نوکران دی سمجھ ملیکہ کو نہیں آدے سارے بچڑے جیمن خوصہ آباد رہو سارے مروائے تھوڑا جی آئیں ڈاڑے کو آنکھو جلدی کرے گاڑی آلے کو ادھے مجمع اندھا سیر ایک ہی نو اندھا ہے سن دے بیچے ہو اگر اینہ کو سوچ نہیں تو من نہیں من نہیں تو سوچ نہیں جیڑا ہے ہی کوئی نہ
میں زندگی چ کہ مذہب والے کچھ نہیں آکھا شیعہ ہوئے سنی ہوئے دیوبند ہوئے کوئی ہوئے اے بندے آدھن نا اے ٹھیک نہیں ودا او آدھن اے ٹھیک نہیں ودا میں کہیں کو کچھ نہ آدھا کیونکہ میں کو سچی دید بابے دا ایک فرمان یاد ہے ہائے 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 کرے جتھوں بھی ہاں وڈا جملہ کوئی نہیں میں آکھے سچی دی دا بابا سچی دی دے بابے دا فرمان ہے میں کتے جڈن دا ہوں دا پتہ لگے با میں مطمئن نہ کیڑا فرمان کہیں دا نا نہیں چاہونا بندہ با میں اتھائی ہوئے بندہ با میں کتھائی ہوئے بندہ با میں انہائی ہوئے سچی دید بابے دا فرمان ہے یا علی حرامی تے کو نہیں مان سکدا اے حرامی تے کو نہیں مان سکدا سرکار دا فرمان ہے یا علی حلالی تے کو چھوڑ ہی نہیں سکدا ہائے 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 گال حرامی تے حلالی دیے ایویں نہ لڑے کرو سمجھا دی پینا ایویں گئے نال نہ لڑے کرو چلو بیٹھا تو میں ڈھیر دے رہی ہوں میرے گل بات سارے حسین مظلوم دے بہت اچھے مدہ پڑھا نہ لے سمجھا دی پینا فروح دین کتنے ہی نا میں پڑھا ہویا کوئی نا تو سب پڑھ سو میں پکا گئے انسان فروع دین کتنے نا میں ہی میں سنی ودنڈا ہی نا ولا میں کو آن دے نہیں پکوا گئے انسان فروع دین دا اول نماز دوجا روزہ تریجی حج چوتھی زکاة پنجواں بس اتھا ہی ختم اتھا ہی ختم ہیں اگا ہین میں دا دا ہین ہین زی مگوان دے نہیں ہین زی اگا ہین ایجو دونی بندے آدھن نماز پڑھ روزہ رکھ زکاة دے خمس دے حج تے ون اے پنجے چیزیں اتھا کچھ ہی نہیں آ دیا پنجے چیزیں اتھا کچھ نہیں آ دیا اے ایویں تھوڑا جی ہیں ایویں کیویں اگو تے ونجو اگو کنو تبرہ ہے نہیں تبرہ اچھا میں دادا ہے ہوں دا نہ ہی کوئی نہیں چاہیں دا تو برا نقد چیز ہے نقد جان دے ہو نقد بندہ با میں اتھائی بیٹھا ہوئے بندہ با میں کتھائی ہوئے بندہ با میں کنہی ہوئے بندہ با میں جیدہ ہوئے بندہ با میں مر ونجے تو برا یو جہی شاہے جہیں لے محمد والے محمد دشمن تے چھیڑا بندہ تبرہ شروع کریں دے جیندہ حق ہووے اندھے کولو بن گیا دے اپنا حق وصول کرو جا اے شمار یا اہلی نہیں حالے نیوے بولے جی میں میرا دل لے آؤ بسم اللہ سوچو ہے مولا دے مدار ڈھیر ان پہنچ گئے ہیں میرا بہت پیارا بھائی وہ بھی تشریف گھن ہے میں تو گال بول گئی ہے تو برا شاہی ہو رہی ہے
بندہ باوے مر ونجے نماز دا ہر بندے تے واجب ہے جڑا پڑھدا ہے جڑا نہیں پڑھدا جے کو آندی ہے جے کو نہیں آندی نماز واجب ہے نماز علی والا ہوئے تے نہ پڑھدا ہوئے یہی واجب ہے پچھلے چپ کر گئے میں دادا واجب ہے علی والا ہوئے تے نماز نہ پڑھدا ہوئے چنگا جڑا نہیں ہر بندے تے واجب ہے نا نماز مگر نماز دی شرط تے واجب 14 سالاں دے بعد واجب نماز 14 سالاں دے بعد ہر بندے تے واجب نماز 14 سالاں بعد ہر بندے تے واجب جیڑی چیز 14 سالاں بعد ہر بندے تے واجب تھی ونجے او اللہ دی نماز ہے جیڑی شے ماں دی جھولی جو واجب تھی وے او علی دی ویلا ہے علی دی ویلا ہے نا ماں دی جھولی جو واجب ہے ان واسطے صرف حکم بھی من سوچے نہیں سوچنی تمن نہیں اے تطہیر والا گھرانا ہے او لوگ چلے گئے جڑے بزرگ بیٹھے نو لوگ چلے گئے جنہاں دی ذاکری دے تھوڑے جائیں میں تھوڑے جائیں کہ کچھ گلہ میں پکائی ہوں یوں سنو ہم اچھا میں پوری زندگی میرے وطن والے سید زادیاں دا بازار کرا نہیں پڑا دربار بازار کدا نہیں پڑا کیوں نہیں پڑا برداشت نہ کر سکدا بسم اللہ کیوں نہیں پڑا میرے توجہ ہے اور میرے ریکس ہو سہی کیوں نہیں پڑا دل برداشت نہیں کریں دا بزرگ ذاکرہ دے ہونے ہیں شریف ذاتیاں ہیں جیویں نبینے نبائیں تیرے بچڑے جیویں تم آباد رہا ہیں سوکھی نب گئی ہے چپ جو کر گئے ہو تیرے بچڑے جیویں سوکھی نب گئی ہے ایک ایک جملے تے 1000 دفعہ موت منگی ہے جیندے بھرا کوئی نہیں جیندے بھرا کوئی نہیں 4 گھنٹے آندے بعد اُدھے گولو سکی دی پوچھے مائی دیا کھس مائی تو بھول گئی ہے یہ تو میری ماں دا مشل ہے سویرے دی گئی یہی دربار تھک بھئیوں سے وطن علو میرے سامو گونجنا جبید دی زمین دا آسرا گھنگے دی کو آگے ذرا میں نو دیکھ ہوا بطول میں آباد راو آباد راو سارے بچڑے جی ہیں اس دے راو ذرا میں نو دیکھ ذرا میں نو دیکھ ہوا میں آ میں نو دیکھ ہوا میں آ تجیڑی 18 میرا ہوں دی بھیڑ آئی 18 میرا ہوں دی 21 ماہ رمضان دی دھمی کو میری گل سیدہ نہ لے جو پوری زندگی میں سیدہ زادیاں دا نہ نہیں چاہیا
جنہ دے برکے دا نا یا باس ہوئے شرم آن دا ایویں بندے عام نوکر دا نا ہی نہیں چاہندے سن دے بچو نا جنہ دے برکے دا نا باس ہوئے اٹھارہ میرا بیٹھے آدن ساگو بابے آکھے میرا آخری ٹرین ہے میں سکدہ پیا ٹردہ میری آلی اگوا کو ایک دفعہ میرے نال الواوے جیندہ پتھر دا جی گرے ہوں بندے دی آکھا دا زمین اٹھارہ میرا آدن بابا آدن میں نال الوا شبیر دی کنڈ دے متھر آگیا گے تو بابے گناس جا میں کو جو شرم آنا ہے میں کو جو شرم آنا ہے میں بابے نال کی میں الوا ہاں آباد رہا میں آباد رہا آباد رہا تمہارے بدڑے جی ہیں آباد رہا اٹھارہ میرا بیٹے آدن بابا بھی آدھائی میرا آخری ٹائم میں ایک دفعہ الوا شبیر دی گھنڈ دے متھر آگے بی بی آگے تو بابے گناس جا میں کو جو شرم آدھا ہے جیڑی بستور پوری زندگی علی جے بابے نال نہیں بولی اللہ جانے شرابی نال فارے بجڑے جی میں اس آباد رہا ہوں اللہ جانے سوا لاکھ دے مجمعیت کیویں آدھی رہی چادر رہے ہوں میں عباس دی بھینا شاہلہ تھوارے بجڑے دی میں انہا توحید بچائیے انہا نبی بچائیں انہا نماز بچائیے انسانیت بچائیے انہا اذان بچائیے سویر دے ٹائم تھکے نہیں اذان مل دیئے اذان ہر جا جتا مسلمان ہو من شیعہ سنی دی بات نہیں مل دیئے جہیں ویلے اذان شروع تھی دیئے میں ان آکھی نال لٹھے توانے سارے پردہ دار اگر سر تے چادر نہ ہو جلدی نال کوشش کریں میں چادر گول کے سرد پیسن اذان پہ مل دی ہے روئے نہیں سوچیں جا مسلمان کرا سوچائی بھی میری سین ہی کے دروازے تھے پدرہ اذانہ سنیا شہر آباد رہا ہو تھوارے بجڑے نہیں ہیں بسدے رہا ہو پدرہ اذانہ جیڑا بندہ نہیں رننا ہے پدرہ اذانہ ہی گریج مل دی ہیں ہی گھنٹیج مل دی ہیں نہیں نا ترائے دین عباس دیا میں نہیں دین اُبھر دے ڈٹھا ہے ولا اللہ دے ڈٹھا ہے مسائب میری پینی ہوئی خرائط ہے میں ہر بندے کو دعوت رہے سمو گان دے جائیں ویلے موزن اذان شروع کریں دا میری سین پتر دی رات بری ڈاڑی چم دی آئی پتر کو آکھیا ہون لگا وانیا میرے نانے دے امدیاں کو وانیا آکھیا انہا کو آکھ میری ماں پہ یادیا ایو کو جلازہ چادر رہو جیتیں آزان میں مل دیا حبیبی آکھیا انہا نالوادہ کی دیا میں جلے آزان مکوے سی میں برکہ بلا دیسا شاہلہ آباد رہا میں آباد رہا ہوں منگی جو اسی ملی ہے سا نہیں نا سال بعد قید مک گئی ہے سا سال بعد قید مک گئی ہے زیور لائے گئے جی میں لتھے لائے گئے تو جو تھکا بیٹھا ہے جی میں لتھے لائے گئے بزرگاں ذاکرہ کہے سیزادیاں کو زیور رال ہی گئے ساجے ہی گئے انہاں کے زیور لائے گئے وطوی چوی چوی گھنٹے جہدے ہاتھ ہی آئے نہیں تھا ہی ودے رہے ساختو میں زندگی جنہی بڑا
جن دے ہاتھ ہی ہیں اتھائی ودے رہے ہیں 84 یتیمہ جو بچے نو کتنے ہیں 84 جو نو 8 دے لائے گئے ہیں میں تو گزر گیا جلدی نہ 84 جو بچے نو 9 یتیمہ جو 8 دے لائے گئے ہیں باقی کتنے بچے ہیں باقی کتنے بچے ہیں ایک سیدہ دا پوتر نہیں دھی آئی وطن آلے وہ کہیں دی دھی آئی عباس دی دھی آئی پانچ دفعہ میرے امام آگے زیور لہا جا اولے اولے آدھی مہاری برا انہاں دے لائے گئے نہ سرازی ہیں میرے نہ لہا کیوں نے لہن دیا گد میں کو کربلا بابے دی کبر دہی میں گدی بانے میں اپنے بابے کو اندر کے دا دو جیدہ ماش کیا میں وہ کبر جنال گھن گئی ہے میں راضی ہاں حسین دی اممہ تھوارے ہوتے راضی ہوئے ایک کو جملہ ہوں دے بعد روت رہے وین ممبر دے وہاں نوجوانہ نا حکم آئی پانچ دفعہ میرے امام آگے زیور لہا جا آدھیم ساریاں دے لائے گئے میں کڑیاں نال والایاں انشاءاللہ تھارے بجڑے جیویں تُسا باد رہو آخری لفظ میں نوہین سنا وہاں جلسے دی حاضری ضروری ہے تو حکم پورا کریں تب یہ سال بعد قید جو مکی ہے نا میری سین پتر کو آکے جلدی کر جلدی کر میں چیلم تے بننے جلدی کر میں چیلم دے مجھنے اما کہیں دا چیلم برا دا چیلم کتھا کرنے کربلا اما تو کے لگ دیں پی بیا کہ میں بین اتو ویسے شامی چو ویسے اتھا چیلم اما ہی تو ویسے نا کربلا جیلو بی بی اگر رات کیوں ودی ہے تیرے بجڑے جیئے تیرے بجڑے جیئے عباد رہا ہے اما کہیں دا چیلو میرا دا چیلو کتھا چیلو کربلا چیلو تو کے لگ دی میں بہن اما ہی تو ویسے اتھا چیلو بی بی اگر میں جو چیلم دا دیا تو رات زیادہ رونے تو رات زیادہ رونے اولے اولے اگر زمان تو بھینے اتھو ویسے چیلم دے میں رات دی واسدے زیادہ بیٹھا رونا تیرے گول تھوڑا جی ٹائم ہوئے تیرے گول تھوڑا جی ٹائم ہوئے دیتے ہی شام جمیری ایک بڑڑی بھین مارے گئے اما میں او دا زگلی میرا چیلو من آئی نمینا آباد رہو یا ارے بچڑے جی ہیں جڑے بندے کو سمجھ آئیے اور روح بھی ہے اما ایدھائی شام اجمیری مجڑی بین مار گئی ہے میں او دا بیرا تیرے کولو ٹائم ہوئے تا چیلو من آئی نمینا آباد رہا ہوئے فارے بجڑے جیویں بسترہ مامل بشیر مہاری شام دے باروں اٹھ بیٹھے بارہ لتھیاں دیا گا اما کہیں دا چلو
بیبی اگر میں اپنے برادا چلوں اماں ایتھو ویسے چلوں رات کیوں بات گئی اماں روندا ہی گل وا تیرے کول تھوڑا جیا ٹائم ہوئے ایدائی شام میں جمعی بڑڑی بین بارے گئی چلوں من آئی ونیا فارے بڑڑے جیمن بس بارہ لتھیاں ختم بڑڑا بیرا زخمی بیرا تھکا ہویا بیرا بین دی قبر تے بیٹھا نہیں سم پیئے ایمیں ہاں نال پہلا بین کی تیس مسومہ بین میں تیرا ممنون دوجی دفعہ کہ میں تیرا ممنون تریجی دفعہ کہ میں ممنون ممنون جان دے ہو سارے بچڑے جی ہیں آباد نہ ہوئے چوتھی دفعہ کہ میں ممنون یا بھیڑ دی قبر ہل گئی ہے قبر جوین ہے ہر گال نال جو آدھے میں ممنون دسا میری کیڑی کیڑی گال دا ممنون ہے یہ میرے بہن ہے میں تیرا نوکر ہوں قبر جوین ہے ہر گال نال جو آدھے میں ممنون دسا میری کیڑی کیڑی گال دا ممنون یہ بھیڑ دی قبر دے متر آگیا دے بیٹے پہلے پہلے میں تیری گال دا ممنون اساں جڑا بھیڑ کو آدھا بیٹھے کر برائی جو کہہ دی تھی کہ شب ٹرے آزے اما دی جائی مسلمان سا گوا دین سائی کٹو سیدہ دے ہر پردہ دار تھکیو یو دی آئی سائی کٹ دی آئی تو جو میری بیڑا میں آدھے جیری تھکیو یو دی میرے کولوا باندھی ہمیں آدھی ہمیں بھیڑ مارونی کنڈا تے ٹرداری ہے پیر ودا میں تیرے کنڈے گڑ دیا جملہ راو کے میرے سوا مگونجن یہ جملہ میں پنڈی آکھے ایک سیاد اٹھی کے ماتم کر گیا دے لکا نہیں میں آگے میں پڑھنا سکتا ہوں آگے میں سیاد اللہ واسد رضا کنڈے کس نال گڑی ہے میں آگے شادی کنڈے ہتا نال گڑی دے نو آگے جیدے آدھائی تو میرا زیادہ تو میں پڑھنے ہی نہیں اتھائی کئی گھنٹے پڑھوئے نہ لے گندو وین صرف
مولا دے ڈیر مدائن وین کر کے بھیڑ دی قبر دے متھا رکھ گیا کہ میرا سلام میرا سلام میں سنواونا نہیں وین جیرا بندہ سننا نہیں ہوں دے جگر دے لکھنا ہے امتیاں کو کفانی جی نہ بھول سی سیدان کو معاشر دے نہ بھول سی برا کے میرا سلام قبر جو این اکینو این این برا بیٹا دے پوپیاں اوبالی این اونا چیلم دے ونڈا یا قبر جو این سجاد میں خواج پتا لگیا بیڑی کو برا پیارے ہونے آدھی میں صحیح کر دے بینہ کے پہلی دفائیں ہکا رات ٹک بو بیرا بیٹا دے ہکا رات کیوں ٹکے دی ہکا رات کیوں ٹکے دی قبر جوین سجاد دیر نہیں ٹک دا دہیک جمعہ دی رات ٹک بو جمعہ دی رات کیوں ٹکے دی قبر جوین سجاد جدہ جمعہ دی رات لہ دیئے ایدار گئے دے وارے سادے آخری مجلس برا کے میں مجبور ٹک نہ سکتا بھیڑ دی قبر حلی شام دی نگری حلی متھا رکھ کے بیٹا دے قبر جو حلی ہے نراز ہے اے قبر جو ویڑے سجاد گدا بیڑی بھی بیرا مت نراز دی دی گدا بیڑی بھی بیرا مت نراز دی دی جو میں تھی زا دیڑا بندہ جاننے ہی رونا قبر کیوں علیے بیڑا کے سجاد ذرا میری سران دی چھوڑ اون میرے پیرال پاس والا میرا امام بیڑا
گنے کے دغازی دی انو دی ایل جڑا غازی دا سر جاگے مزومہ دے پیرا دے رکھی بیٹی ایل